ڇا ٿيو؟ ادا هيڏو وڏو واقعو آ جنهن سان سراپا سنڌ سڄي جيڪو آ غم زده هئا ۽ فيملي ڏاڍو سٺو ته فيملي نصر الله گڏاڻي جيڪو هڪڙو دلير ماڻهو هيو جنهن سماج جون برايون جيڪي آهن اهي اعليٰ اختيارين تائين پهچايون ۽ اسان سڀني تي فرض آهي ته هو جوان جيڪو پنهنجي جان جو نذرانو پيش ڪري ويو قوم لاء ته ان جي لاء ضرور بيهجي ان جي امڙ ان جا ڀائر ان جا دوست اڳتي آيا آهن اڄ اسان ان حوالي سان هتي آياسين اڄ اڪيوز هڪڙي جو رمانڊ پيش ڪيو ويو جنهن ۾ اسان آئي او صاحب ۽ پراسيڪيوٽر رڪويسٽ ڪئي ته هن ۾ اسانکي وڌيڪ رمانڊ ڏيو ته ان شي کي جيڪا انويسٽيگيشن هلي ٿي پئي ته ان شي کي اڃا وڌيڪ جيڪو آهي اسان ٽريس آئوٽ ڪري سگهون ته هي معاملو جيڪو آهي اهو ڪنهن جي چوڻ تي ڪيو ويو آهي ان ۾ اسان سڀني ڪورٽ کي بريف ڪيو ڪورٽ اهو آرڊر لاء رکيو آهي گڏوگڏ وٽنيسز کي ٿريٽ ڪيو ٿو وڃي پيو ۽ رات جو ان نون ماڻهو اچي انهن جي گهرن تي انهن کي ڌمڪائن ٿا ته هن ڪيس کي پرسو نه ڪيو ۽ جنهن جي لاء جيڪو آهي اسان ايپليڪيشن فائل ڪئي ته هن ۾ جيڪا هئا سا ون سڪسٽي فور اسٽيٽمينٽ رڪارڊ ڪئي وڃي ڇو جو جيڪي پراپر ورجنس هيا جيڪي حقيقتون هيون اهي پوليس هميشه وانگر رواجي اهي پنهنجو رويو قائم رکندي اهي اسٽيٽمينٽس صحيح سان رڪارڊ نه ڪيون آهن لهٰذا اسان ماجسٽريٽ کي ايپليڪيشن ڏني آ آئي او صاحب جي ٿرو ته هو وٽنيسز کي پنهنجو پاڻ وٽ گهرائي ون سڪسٽي فور جي اسٽيٽمينٽ رڪارڊ ڪري جتي اسان پراپر ڪورٽ کي جيڪي حقيقتون آهن اهي ٻڌائي سگهون ان جي هيئرنگ لا رکيل هئي ٽوئنٽي فور پر گڏ ان کان ايپليڪيشن فائل ڪرڻ کان پوء وٽنيسز جيڪي آهن جيڪو ڪمپليننٽ آهي نصر الله جي امڙ ڀائر آهن انهن کي حراسان ڪيو پيو وڃي ته تان اسٽيٽمينٽ رڪارڊ نه ڪرايو ان ايپليڪيشن تي اڄ هيئرنگ رکيل هئي جيڪا ايپليڪيشن جج صاحب ڊائريڪشن ڏني آهي پوليس کي ته وٽنيسز يا ڪمپليننٽ سائيڊ يا جيڪا نصر الله جي فيملي آهي ان کي protection S S P concern جيڪو آهي گهوٽڪي اهو انهن کي پروٽيڪشن پرووائيڊ ڪري ايز پر لا ۽ ميٽر جيڪو آهي اهو ٽوئنٽي فور تي رکيو آهي ته ان تي اسان پنهنجي ون سڪسٽي فور اسٽيٽمينٽ رڪارڊ ڪرائينداسين وٽنيسز جي ۽ ڪورٽ کي جيڪي ريئل حقيقتون اهي ٻڌائينداسين تيستائين جيڪو آهي ايس ايس پي گهوٽڪي کي ڊائريڪشن آهن ته هو اهو ڪمپليننٽ جيڪا اما آهي نصر الله جي امڙ آهي ان جو ڀاء يا ان جا ٻيا فيملي ميمبر آهن انهن جي پروٽيڪشن کي انشور ڪندي پوليس. اچا ٻيو ڇا جيڪو جيڪو جاچ آفيسر کي حڪم احڪام جاري ٿيا ني ٻيا نالا کولائڻ جي حوالي سان ان ۾ ڇا ٿيو؟ ڏسو اهو آئي او جو ڪم آ آئي او جو آئي او کي انويسٽيگيشن ڪرڻ ڏيو هو پنهنجي انويسٽيگيشن ڪري ۽ اهو اچي پاڻ ڪورٽ کي ٻڌائيندو وقت کان پهريان اسان ڪا به اهڙي ڳالهه نه ڪنداسين انويسٽيگيشن ان جو ڪم آ اهو انويسٽيگيٽ ڪري اچي پاڻ ٻڌائيندو پوء نالا جيڪي به کلن ٿا يا جيڪي نٿا کلن اهو ٿي اچي تيستائين اسان ان جي لاء ڪجهه به نٿا چئون.